سبحان ربي الأعلى جدك ولا إله غيرك الله أكبر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جیسا کہ آپ کے علم میں ہے، رمضان المبارک کا مہینہ چل رہا ہے اور یہ اللہ تعالیٰ کا ایک عظیم انعام ہے. اس میں مسلمان کو زیادہ سے زیادہ نیکی کے کام کرنے چاہیے. ہم مسلمانوں کو الحمدللہ بہت زیادہ موقع ملتا ہے نیک کام کرنے کا، اور تہجد کی نماز بھی بہت سارے لوگ پڑھنا چاہتے ہیں لیکن طریقہ ان کو نہیں آتا. تو اس ویڈیو میں انشاءاللہ مختصر سا آپ کو پریکٹیکل طریقہ کر کے دکھائیں گے کہ کس طرح تہجد کی نماز رمضان المبارک میں پڑھنا انتہائی آسان ہے. صبح جو مستحب اور احسن افضل وقت ہے وہ سحری کا وقت ہے. حدیث میں جو آیا ہے رات کے آخری پہر میں ہم اس وقت اٹھے ہوتے ہیں، سحری کھاتے ہیں، ہمارے پاس وقت ہوتا ہے، تو اس وقت پابندی کے ساتھ ہم بڑے آرام سے تہجد کی نماز پڑھ سکتے ہیں. تہجد کی نماز میں کتنی رکھتے ہیں؟ تو کم از کم 2 رکھتے ہیں اور زیادہ سے زیادہ 12 ہیں. اور نبی کریم صلی اللہ علیہ وسلم کا جو معمول تھا وہ 8 رکعتوں کا تھا. اب آپ کو اختیار ہے، چاہے 2 پڑھیں، 4 پڑھیں، 6 پڑھیں، 8 پڑھیں یا 12 پڑھیں. 12 سے زیادہ نہیں پڑھنی اور 2 رکعتوں سے کم نہیں ہے. 2 رکعتیں کم از کم ہیں. آپ 2 پڑھ لیں گے تہجد کا ثواب مل جائے گا، لیکن کوشش کریں حضور کریم صلی اللہ علیہ وسلم کا جو معمول تھا 8 رکعتوں کا، وہ 8 رکعتیں پڑھنے کی کوشش کریں. اور اس کے اندر نیت کی جاتی ہے. تہجد کا نام کوئی لینا ضروری نہیں ہوتا، دل کے پختہ ارادے کا نام نیت ہے. آپ نے ارادہ کر لیا ہے کہ میں تہجد پڑھ رہا ہوں، بس نیت ہو گئی. اگر آپ زبان سے دہرانا چاہیں تو 2 رکعت نماز تہجد واسطے اللہ تعالیٰ کے اللہ اکبر کہہ کے آپ نماز شروع کر دیں گے. 2 رکعتیں کر کے آپ کم از کم 2 رکعتیں پڑھیں اور زیادہ زیادہ 12 رکعتیں، 2 ایک سلام کے ساتھ 2 رکعتیں پڑھنی ہوتی ہیں. تو ابھی بھائی ہمارے فتح اللہ صاحب قاری صاحب ہیں، یہ یہاں تراویح بھی سنا رہے ہیں، تو یہی پریکٹیکل پڑھ کے آپ کو دکھائیں گے. انشاءاللہ میں ان کی ویڈیو بناؤں گا، آپ اسی طریقے سے تہجد کی نماز پڑھیں گے. نیت کرتا ہوں 2 رکعت نماز تہجد کی خدا کے واسطے. اللہ اکبر. سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا لك الحمد. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. الله أكبر. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. ربنا لك الحمد. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي. ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. तो जी मोहतरम, आपने ये तहज्जुद का मुख्तसर सा तरीका जाना। इसमें आपने नोट किया होगा कि ये रुकू की तस्बीहात भी बुलंद आवाज़ से पढ़ रहा है, सज्दे की तस्बीहात भी, समी अल्लाहु लिमन हमिदा बुलंद आवाज़ से। ये आपको सिखाना मकसूद था। आपने ये ऐसा ऐसा चीज़ें पढ़नी है, वरना साथ में घर में कोई अम्मी अब्बू सो रहा है, आप आवाज़ से पढ़ेंगे तो वो तो बेचारे डर जाएंगे कि क्या हो गया इसको, आधी रात को उठ के ये पढ़ा। तहज्जुद के मुतालिक एक ज़रूरी बात जो पूछी जाती है कि कौन सी सूरतें पढ़नी होती हैं। कोई ख़ास सूरतें नहीं, जितना कुरान का आपको हिस्सा याद है वो आप तहज्जुद के अंदर पढ़ सकते हैं। ज़रूरी नहीं है कि ये सूरत पढ़ें और ये ना पढ़ें। जौन सी सूरतें आपको याद हैं, एक ही सूरत हर रकत में भी आप पढ़ सकते हैं। हाँ, अलबत्ता इस चीज़ का ज़रूर ख्याल रखें कि जब सूरत फातिहा ख़त्म करें, नई सूरत आप शुरू कर रहे हैं तो फिर बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम पढ़नी है, फिर आगे सूरत पढ़नी है। हाँ, अगर दरमियाने कुरान से पढ़ रहे हैं, जैसे कि इन्ना लिल मुत्तकीना मफाजा, ये दरमियाने कुरान से, दरमियाने सूरत से, फिर वलज़्ज़ालीन आमीन के बाद बिस्मिल्लाह नहीं पढ़नी, यहाँ पे बिस्मिल्लाह नहीं पढ़नी। शुरू सूरत से पढ़ रहे हैं तो फिर बिस्मिल्लाह पढ़ेंगे, और दूसरी रकत में जब खड़े होंगे सूरत फातिहा से पहले, उस वक़्त भी तस्मिया यानी बिस्मिल्लाह पढ़ेंगे। ये चंद चीज़ें ज़रूरी थी, मैंने आपको बता दी हैं। बाकी इसी तरीके से आप तहज्जुद की नमाज़ पढ़ सकते हैं। ये 2 रकतें इन्होंने पढ़ के दिखाई हैं। इसी तरह 4 रकतें पढ़ें आप एक सलाम के साथ, यानी 2 रकतें एक सलाम के साथ, इसी तरह पढ़ते जाएं। उम्मीद है आपको समझ आ गई होगी। हो सके तो इस क्लिप को शेयर करें। अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातुहू।